السلام عليكم ورحمة الله وبركاته، كيف حالكم يا متابعين؟ رجعنا لكم مقطع جديد. اليوم عندنا مغامرة حلوة، نبي نسويها الآن مع الشباب اللي راح تشوفونهم الحين قدام. شبابا خلوكم معنا. قبل ما نبدأ المقطع يا شباب لا تنسون زر الاشتراك تحت وسنابي تابعوه يا شباب، ترى ننزل يوميات حلوة. كلكم تعالوا. كلكم تعالوا. لا تابع الفيديو اللي هو جاي السناب. يلا بسم الله. هلا يا هلا، حي، شلونك؟ شو الاخبار؟ شو العلوم؟ يلا حي، هذا مبسوط معاها. يا سلام، لا انا مبسوطة معك هذا. إيه؟ خلاص انا ما معي شيء يا ولد، انا اوريكم اللي معي. وشو تعال شوف هذا اللي معي. ما في مثلها يا ولد. يا ولد العربية ما يلا حي. شلونك طيب؟ خير ابشرك. وين الشيخ هذاك؟ انا بشوفه. يلا وين؟ شوفه يا الربع، خايفة. لين خايفة مني؟ لين تعالي. انا وشو؟ تعالي. ليه لا؟ لا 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 زعلانة زعلانة. مازن وش هالحلو هذا؟ شوف الحين قاعد اسمع كلامي هو. يلا يلا تومي كلب. sit. شوف هذا. يلا لانا sit امسكي تومي sit. تعال خل اشوف. يعني تعالي شوفي هذا. تومي شوفي هذا. تومي والله يا هو شقي يا ولد. شلون مازن لقيته؟ وين حصلته؟ شريته. يعني نادر بالحيل هذا صح؟ مو نادر بس انه لا صغير مرة. شوف هذا اخر واحد يصلح الحراسة. هذا يصلح حراسة. ما شاء الله يا زياد ما تخاف. ايوه يعرف. بس ما يعرف. تومي sit عشان صغير يعني. sit يجلس. تقدر تقول له كذا يجلس. طلع برا الباب. يلا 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 تعال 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 تعال. لا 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 لا. تومي تومي كوبي بي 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 كوبي. ايش فيك؟ خفتي؟ ايوه. ايش فيك خايفة؟ خايفة؟ تومي يا sit. يلحق اي واحد. شلون؟ خلاص ها؟ رجوله في ماء. ايش يقول؟ هو ما ينفضل من رجوله. احلى. تومي تعال هنا تعال هنا. تومي تومي هنا. لا وقف. ما تبين؟ يلا مع السلامة يا تومي. يلا مشينا. يا اخي احليله. الحين يزعل. اي عزل. قاعد زعلان. يطلع. لين تبين بعد. ولد ولد بس. اسكت عبودي. خلينا ناخذ ملابس داخلية بعد. لك وليني. ونيني. هو المفروض ما نلعب يا اخي الحين نشتري نحلق. شوف ايش اخذت يدك؟ واي. سلة. ابغى زيها. تبي زيها؟ طيب ايش تبي؟ نيني. هذا اشتريت؟ هذا هذول. والله الظاهر ما مخلين شيء يعني ياخذ. ايش تبي تاخذ؟ هذا كل شيء له. تبي تشيله من الاغراض الكثيرة. يا سلام اخذتي. خلينا نشوفها وش هي؟ خلينا نشوفها. ما تقدر. والله نيني. شنو انا؟ ما شاء الله تبي تاخذ هذا؟ هذا كويس. خلينا نشوفه. طيب خلينا نشوفه. هذا تقدر تشيله صح؟ شوف فيه مسدس وفيه ما ادري وشو سماعات بس. نعم. يلا خلاص كذا.